ٽيمپو 200 رپئي ۾. ها. هي مان 50 تي وٺي آيو آهيان. اي هي خراب آ. ڏس ته سهي نه، ڏس ته سهي نه، تواري شيء ۾ ڪهڙو فرق آ؟ هن ۾ فرق آ سائين. ڪهڙو فرق آ؟ سائين هي شيء ڀڄي سگهي ٿي، سائين نه ڀڄندي. ڏيکار، ڀڄندي اهو به؟ نه نه. ڀڄندي؟ هي شيء ان ۾ فرق آ، هي هلڪي شيء آ. ان جي ڪري ئي ته مان پنتن جا آٽو ٿو وٺندو آهيان. ڏس نه ڪهڙو فرق آ هن ۾؟ سائين هيء شيء نقلي آ بابا. هي ڇا ڏينهن هلندو ڀڄي پوندو، هن جو توهان خيال نه ڪندو. ڀڄي ته هي به پوندو. نه ڀڄندو. ڀڄي پوندو. نه ڀڄندو. ڀڄي پوندو. نه ڀڄندو بابا نه ڀڄندو، شيء سٺي آ، هن جا توهان کي 200 ڀرڻا پوندا، هو توهان وٺي آيو 50 رپئي ۾. 50 ۾ پوء شيء ته ساڳي آ نه، ڏسو نه بابا. فرق آ سائين، فرق آ هن ۾ سائين هن ان جي ڪري ئي مان پنتن جا آٽو ٿو وٺندو آهيان، سامان جينين هوندو آ ان جي ڪري. ايڏو مهانگو. سائين مهانگي ڳالهه ناهي، مهانگي شيء وٺندؤ توهان ان احتياط ڪندؤ، سٺي شيء آ. ها سائين ها ها. هيء شيء توهان جي ها سائين منٽ ڀڄي سائين هيء شيء توهان ٿا چئو 50 رپئي جي آ. بلڪل. هيء توهان جي گاڏي ۾ لڳل آ. جي جي. اگر ڪوئي شوقين دوست آ توهان جو پڇا ڪري ٿو گهڻي جي آ، توهان گهڻي ٻڌائيندؤ؟ 50 رپئي جي. هيء توهان جي بيعزتي آ عزت آ؟ ها سائين ها صحيح ٿو چئي، صحيح ڀائو صحيح ٿو چئي. پوء هاڻي هن شيء ۾ توهان کي ڳالهه ڪرڻ ۾ شرم ٿيندو. بلڪل اها ته ڳالهه صحيح هيء آ. شيء اهڙي آ جو توهان ڳالهه خوشيء سان ڪري سگهندؤ. پر هي ته سڀ ڪو هڻائي ٿو. بابا سڀ ڪو هڻائي ٿو ته هلڪي شيء آ نه، سڀ ڪو ته هڻائي ٿو. هيء شيء ڀڄي سگهي ٿي، هيء نه ڀڄندي. ڀڄندي. نه ڀڄندي. سائين ان جي ڪري ئي ته مان پنتن جي آٽو جو سامان وٺندو آهيان نه، جينين به شيء هر شيء ڀڄي پوندي. هيء شيء، هيء توهان جي ڀڄي پوندي، هيء توهان جي نه ڀڄندي، شيء سٺي آ. ڀڄندي ته هيء به، جهڙي 50 تهڙي 200. نه ڀڄندي، نه ڀڄندي، هيء توهان ڀڃي ڏيکاريو. ڀڄونس؟ ها. ڀڃندومانس؟ هيء نه ڀڄندي. هيء به ڀڃندومانء؟ ها، هيء ڀڃي ڏيکارجان. ڀڃانس؟ ها. ڀڄي پئي نه. هاڻي هيء به ڀڄندو. اڳ ۾ 200 ڏي. 200. سائين صحيح ٿو سائين چوي مان کان سائين. خريد ڪيو نه توهان پهريان پوء ڀڃندو. ٺيڪ آ وٺ. هاڻي هيء شيء توهان مون کي ڀڃي ڏيکاريو. اڙي ان نه ڀڳي نه ڏس. ان جا پئسا ڀريا آهن يار مان ته. ها سائين ها ها سائين ها ان جي ڪري ئي ته مان پنتن جي آٽو جو سامان وٺندو آهيان نه سائين. شيء سٺي آ توهان گاڏي ۾ هڻندو توهان جي گاڏي وڃي مزو ڪندي باقاعدي تون ته منهنجون اکيون کولي ڇڏيون صفا اصلي. شيء آ نه بابا. مهرباني مهرباني قرب سائين قرب. واهه استاد واهه واهه جو جيڪو آ سو مئنيجمينٽ وڏو وهمي هو. واهه سلام ٿيو استاد واهه. دوستو جيڪڏهن توهان کي هيء وڊيو ڪلپ پسند آئي آهي ته سبسڪرائيب ڪيو، لائيڪ ڪيو ۽ شيئر ڪيو ۽ ها بيل آئيڪن جو بٽڻ ضرور دٻائيندا.